سلام دوستای عزیز، سلام همراه های عزیز، سلام بینندای عزیز. امیدی که جور باشین، خوش باشین. سلام بلده تک تک شما، هر کس که مور اوش مونه، مور مینگرنه. دوستا، طاعات و عبادات شما قبول باشد انشاءالله. مای روزه یه دیگه، گفته آبیم بیچاره که مای قاش‌وازه. ای ماه مای قاش‌وازه. دوستا، امیدی که جور باشین. دوستای گل، امروز ما امدم آش سبزی جور کنم. امدم حال فعلا امی سبزیش را پاک کنم. آش سبزی که بیشتر در ایرانیا که است رسم رواجه. دیگه یک دو دانه آقای از ما، یکی د نام جمیله بود، یکیش د نام صالحه بود فکر کنم. نامایش انگلیسی نوشته بود. اگر اشتباه نکنم، هر دویش د کامنت گفتد که خوب آش سبزی پخته که یک روز تو که یک مجال ما پخته کردم، سلیمی لاله ویدیو گرفتد. مثلا او هم قصه کدی، آردیم هم آش را ما جور کدوم، گفت او دقیق معلوم نشده، مو می‌خوای خوب دقت سیل کنی یاد بگیری. حالا ما امیره در درخواست امزو دو عزیز، دو خوارم که گفته، ما امیره امروز آش سبزی بلده خودون خو جور می‌کردیم، گفتم باش امزو یک ویدیو بگیرم، بلده عزیزام امیره در اشتراک بیلم. دیگه یک لاله دیگه گفته غذای محلی ایرانی ها چیز خیلی است یا چیز خیلی بیشتر پخته نه، از او یک روز پخته که مثلا از غذای محلی ایرانی ها که یا به قول چیز که مو در وطن که استه وگری آجه ره، پیرکی ره، بولانی، چیزا غذای محلی از مویه. حالا از ایرانی ها ما دقیق خبر ندارم. مو قد یک دو سه خانوادهش رفت آمد دره دیگه، و قلیه ماهی پختنه، ماهی مثلا میگو، دیگه این آش سبزی ره، این چیزا را. دیگه از مو که بچه ها ماهی چیزا رو دوست ندارن، می آش سبزی رو بچه هم خیلی دوست داره، هر سه شی. دیگه حالا امیره امو لالایی که گفتد که آش سبزی، مثلا یگان غذای ایرانی رو جور که، امی غذای ایرانی رو امروز جور کنم، قد از شما هم شریک نم. دوستای عزیز، قد از ما باشید. بیشت که آقای غلامی چیز خیلی سبزی آورده دوستا. اول هم سبزی هایش هم بخینم توخ کنی از دیل از مو هست نیست. بیشت ما زیر که دوست کنم آوار کنم، سبزی خو پاک کنم. آی نام خداش نگانه ره. دوستا، ما که دستور بدادم که چیز بگر، یک دو دسته گشنیز بگر، اسفناج بگر، نمی‌فهمم بیشت که چی رقم گرفته کار کده جناب عالی. خب، یعنی از دو دسته گشنیز شیه، مثلا ریزه ریزه، امی قدر گشنیز دوستای گلی. دیگه دوستای خوبی نازنین، اینی شم اینی قدر شوید، فقط بلده عطر شی، بلده بوی شی. شوید یا شبید، شبید میگه که شوید میگه، نمی‌فهمم مزید در وطن هست نیسته، ولی در اینجا هست. یک مجال خسر مادرم که اینجا امدد، ما شی پرسان کدم امی قدر دوست داشت قد پیرکی، گفتی قد پیرکی قدر خوب مزه میده. از شی پرسان ما بای خیرو ازی که در افغانستان نیه، گفت اونجا هم پیدا میشه، هست. دیگه در افغانستان شاید باشه، امی رقم گفت. یعنی از چیز پالک شی، نه ما چای دست نزن که ناشته یگانه. نیم کیلو پالک. دیگه دوستای خوبم، یعنی دو دسته جعفری. گندنایش دیگه، البته گندنای او تو گندنای خوب خوب هم که نیه دیگه. این جگر ما دوستا خبر چی رقم است دیگه، چه دسته ای آورده، نیم کیلو گندنای آورده، نیم کیلو گندنای آورده. دیگه دوستا، این حالا ماشار باین امیر قدیم پاک کنی. از اینجا سر بیگاه امیر یک جای بخوری. خو یگانه، تو اینال فضولی نی؟ دوستا، مو چوی امزی جعفری شمو تا خوشک خوشک نه، بخی ککرک ککرک ما میش را خوب امزی بیخ مور مون چیکتم. مو فقط بلگای ششتم. گم کو یک کم سونی ترش خوبه. قرآن اگه نمیا خیدش نه، نه. یگانه زده. دوستا، امی آش سبزی قدر خوشمزه است، هر بور مت خوش میه میره، ام بچه هم قدر دوست داره. امی قدر یک غذای خوشمزه. دوستا، ما مثلا دیگه موادایش هر چیز که نیاز بود قد شم شریک نموسم، نشون میدیم. لوبیا و نخود اشتم در آو جوش مخوره. یگان 1 ساعت پیش اشتم، دیگه پخته شده دیگه. 1 ساعت پیش البته د دیگ عادی ما اشتم، د دیگلی. قریب دیگه پخته شنه. دوستا، ما دیگه سبزیاش اسراف ننم، فقط امی چیز ازی یک کم خشک بود چوبای شی، ما امی چوبای امی جعفریش فقط امی رقم کدم. دیگه سبزیاش خوبش باشد خراب ننم. الله، یگانی هم چطور مزه داد. دوستا، هر کس دیل شی، ما سبزی رو می‌گیرم اول پاک منم، بعد می‌گیرم چیز موشیم، میلم قص آوش که ریخته، خلاص آوش رفت، از او بعد چیز می‌گیرم قیلنم. او خوبه، تمام ویتامینش در شی ممنه، همه چیز شی، مزه تازه شی. مو دنگوری که بودی سبزی رو اول می‌گرفتی قیله می‌کردی، پاک می‌کردی، قیله می‌کردی، از اونجا مشوشتی. او دیگه رنگ روخ در اوید نمومند بخی، امو سبزی بخی کپرتوک می‌شد. دوری لومو بسمو علف خام پرکی می‌کردن، امو تر تفت نمی‌کردن. دیگه او هم امور می‌گرفت اول مشوشت، از اونجا قیله می‌کردن. ما دیگه حالا امور امی رقم دیگه حالا عادت کدم. امور که حال مشیم، قیلن مشیم خوش مید نمایه. اصلا رنگ روخ سبزی سیل نمید، خوبش معلوم نمیشه. دوستای عزیز، آقای غلامی رفتن خواب که داده که ما گفتم بیزو مینا که سنگیرک مورا، گفتم بیشت باید اینجا سبزی پاک کنه. بیچاره قدر خسته، روزه گرفته، خیره باید کمک سبزی خود از مو پاک کنه، چطور میشه؟ یک سلام کن و سلام دوستای عزیز، چطور هستین؟ حالتون خوبه؟ باشین سلامت، جورین، بخیرین؟ قد روزه چطورین؟ قد کار و بار چطورین؟ خوبین؟ بچه ها چطورین؟ خوبه؟ شکر الحمدلله، سلامت باشین، انشالله که خوش بگذره. آره دوستا، یگانه خیلی فضولینی جان ماما، لینیج بشی. یگانه رو طرف بیش. بیش پاک. نقشه 34 هم. تو دست دادم نزن، خب؟ صحیح هم جمان چینو؟ تو چوبایش را چیز نکنی، قدر چوبایش کن گفته نه. خب نازک بلگا بلگاش بگیر فقط. اون شخشاشی؟ آره. دوستا، د مای روزه قدر قد یک دیگر کمک کن. خیره. قد یک دیگر کمک کن. ما آقای غلامی خوبه، د مای روزه قد ما کمک نه. ده اینجور تر کارم نیه خو، مقصد مو همی قدر که هستم دیگه، هرچی باشد خانه بچه داره. سه دنه فضول. بهترینش همی مت شوخ، هموت از کار خدا بوره کی. کدام کار را کی نه، ده سر نه ویدیو شلوار را پس پیش پوشته. ده سر نه ویدیو شلوار را پس پیش پوشته. خواب بوده، از خواب یک دفعه بال شده. هم ده دمون چی تو شلوار ملوار پس پیش پوشته، هم ده ششته. از اون به بعد پاس ما او را ویدیو که نشدم، از اون جی سیلم که یگانه جان شلوار را پس پیش کشیده جان خو. دیگه که آقای غلامی قد از ما قدر کمک منه دوستا، دست درد نکنه. شما هم خیر ده خانه قد یک دیگر کمک کنه، خصوصا لالایگو، آتایگو بیشنوین دیگه. آتی از ما تا مهربان بود دوستا، د مای روزه از قد خو قدر خوب آدم بود، به خدا پچکه نشنه. آنو آتی مشه گبی روز راست رو بگیم. د مای روزه قدر مهربون مشد، امو تا مهربون مشد. ما چای جوشای سیار وقتا نان پختگر که ما بودم، نان پخته می‌کردم، چای جوشای سیار ما خواب می‌زدم، کارشنو ماته جان ما و بامپا می‌کرد. گفت خیر بچه، شما خسته نشنین. آبی گفت گمش که بل خیر خودون شما. گفت نه خیرم یا خستم شو بال درم، خیره بشت ما بلدیزی آبم بکنم. آتی ما آبم می‌کرد، ما چای جوشای سیار مشوشتم، پور می‌کرد بلده. از اونجا قد خودیم می‌گرفت اور مبرد ده دالو. نه که یگانه تو بسته نم چوش پرتم دی گل مامان. قد خود می‌گرفتم مبرد آتشخانه ده چیز ده گلخو مبرد که میرسن، مگفت خیره شما اوبال درین. خیلی قد از ما همکاری می‌کرد، کمک می‌کرد آتای جان. والا آقای غلامی دست درد نکنه، کمک نکردیم. دیگه شما هم دوستا خیر ده خانه که بودین کم کم رحم کنین، کم رو بل قدر رحم کنین، قدر کمک. نه آقای غلامی؟ قدر کمک مدد خونجگری نشنه غیر روزه. نه، مو دو دنه خواریم بود، آبیم بود، سه نفر کارنده بودی دیگه. آتیم قدر دم مای روزه در کل امو خویش خوب مشد، اگرچه بیچاره عملی بود، مثلا نسوار می‌کشید، خیلی مهربون بود، خیلی. یا دیگه خبر ندارم، بیچاره هرچی باشد یک کم سن سال کده دیگه، نمی‌فهمم که تو از آبی خو. اگرچه اون روز پرسم که بابای آتیم همیشه بود مهربونه، تا حال امو رقم از پیش که خوب بود. گره بچه خوبه، یالی نفرم نمنده و قدر عیالم نی. افغانستان که کمک نده بیچارگو سرکارن، به صبح مره دکانداره، شام. اویش که درسته. مثلا ده دیگه جایام شاید خانه نباشن، سرکار باشن. ده چیز، مثلا کسایی که خانه یه، منظوری من، کسایی که خانه یه یک کم کم کمک خوبه. یعنی یگانه میت چپ کار، یگانه مت شو. غیرت افغانی داره دیگه، وا کمک نمی‌کنه. غیرت افغانی نشون میده. نه دوستا، کمک کن، دست شم درد نکنه، خدا شما رنجه پنجه کنه. یاسمین جان، وقت هم دون چی نشته؟ نه، ساعت 5 نشته. ساعت 5، 55 دقیقه رخصت میشه، نه؟ تعطیل میشه. دوستا، یک گپ دیگه، بعضیا خیلی پرسان که مادر جان تو کجایه؟ جایش خالیه. ما اگرچه ویدیو اشتدم، خدا خبر حتما بعضی از دوستا سیل نکده، نگاه نکده که آبیم رفته، آبیم وطن رفته که یک ماه ویزه کده، قدر بلده سلمی دیق شده دیگه. مادر دیگه بیچاره چند مدت شده سلمی روش نگه، 6-7 ماه شد دیگه تقریبا. از اونجا یک دیدن آمده دیگه، از وقتی یک چند مدت بیخ سلمی سو سو شیشت، از او به بعد بسم بیخ از ما آمده گو یک نیم هفته، 2 هفته شد بچیم، نه؟ آره. مقصد اینجا شیشته، از اونجا دیگه رفت دیگه، ددان را مام تیر مشد دیگه، یک ماه معلوم نشد، در مام تیر مشد دیگه، یک 5-6 روز از وقت ویزش در نظر من دادن دیگه. از اونجا به خاطر روزه دیگه رفت خروجی زد دیگه. سلمیم دیگه بیچاره. آره، نه بچه. دیق شد، کم کار باش، نه؟ آره آره، سلمی قدر دیق شده دیگه که مفت بیا. از اونجا چند مدت بیخ سلمی شیشته، از او به بعد دیگه اونو یک 4-5 روز اگرچه هم وقت ویزش من داد، خو دیگه به خاطر روزه گفت دیگه ما خود روزه باید خانه برسنم. رفت دیگه حال وطنه. یگانه تو تو. دوستا، ده کمک آقای غلامی هم سبزی ازمون پاک شد دیگه، خدا شکر. خیلی ما بودم دیگه. چاره کریمی بوده ده. تمیز نمی‌شد. آره، نه، راست میگی دیگه. نه، میگیم گوشنه شدی تشنه. نه، گوشنه نشدم، تشنه. در خانه آدم سر کار نره، زیر سایه دیگه. سبزیش خوب بود، تمیز بود، نه در اشغالی نداشت. نه. سبزی خوب شی، خوب شی که نبود، مثلا از نگاه اشغالی کمتر داشت اشغال. نه، زمینای خانه چند بود اشغالش داشت. زمین خاناتی، کاش خاناتی از ما زمینی کشتنده می داشت که استرا کشت می‌کرد. خود گونچ زلاکی بور مو بوده بیچارگو و هم ده خریده. استوب کده بچه جانم. خب دوستای عزیز، سبزیم پاک شد، ما ایره ببرم بشم دیگه. این قدر اشغالی برکت. دوستا، از نگاه انبار منبار انبار نداره، فقط اگو کم کم گیله گردش داشته. تمیز سبزی از اینجا دیگه. یگانه جانم که امروز قدر چپ کاری کرده، ما هر دفعه صدای زی آمد، هر دفعه شوشور زی، شوشور زی آمد دیگه. دوستا، قد از ما باش، ما ایر ببرم بشم، آوش بیرسه قیلکی کدوم از بابا قد شما شریک نم بخیره. خب دوستای عزیز، ما سبزی را که پاک کدم، ششتم، اشتم، خوب آوش رفت سوتره، از او بعد قیلک دم اینجا آماده اشتم. دوستا، 1.5 کیلو سبزی گرفتم دیگه. لوبیا نخود رم جوش دیدم، یک پیله لوبیا، یک پیله نخود، پیله دسته‌دار البته، از این پیله دسته‌دار دیگه. دوستا، خوب نرم پخته شده، خوب قدر نرم پخته شده. مای روزه خوب نرم شنه خوبه دیگه. هم لوبیاش خوب نرم پخته شده، هم نخود شی دیگه. یک پیله عدس جوش دیدم دوستا. عدس شیرم یک کمک زرچوبه زدم، یک کمک نمک زدم دیگه. عدس شم یک پیله، یک امزو پیله دسته‌دار دوستا. دیگه نخود شی، لوبیای شی، دیگه عدس همی بخین شی یک یک پیله. دیگه دوستا، اینجی یک دانه پیازم ریزه کدم، قاشقم غرق شده. دیگه یک قاشق روغن گرفتم، اینا ره میر سرخ کنم. از او بعد سبزی ره قد شی تفت میدیم. دیگه دوستا، اینجی یک پله سینه مرغ گرفتم، فقط یک پله سینه مرغه. دیگه دوستا، یک کمک زردچوبه گرفتم، کم نه زیاد. دیگه یک کم مرچ سیاه گرفتم، قدر ضرورت نمک گرفتم. دیگه دوستا، از ای رشته گرفتم، رشته آماده باشد که مثلا از او رشته که قد دس قیلنی او زود آو میشه، نرم میشه قدر. اینمی خوبه، رشته بازاری خوبه. دیگه دوستا، قد از ما باشین، ما پیاز ره سرخ کنم. دوستا، خود آش که است، هم د مغز خو پیاز داغ نیاز داره، هم بلده بله شی پیاز داغ کنی. دیگه بعضیا که است نعنا داغ هم مونه، نعنا داغ نه، همی پودینه یا نعنا. ما خودم نرم، نه خودم دوست دارم نه بچا. دیگه هر کس به خواست دل از خودش. دیگه اینجا پیاز ره تفت میدیم، قدر زرد ننم، فقط سرخ منم، قدر زرد ننم. مو بچه قدر سلفه نه، دیگه نمی‌فهمم اینال پیاز داغ اگر کنم چطور شنه، اگر نکنم چطور شنه، مجبورم پیاز داغ کنم. خیره، باز یگان دوستا شاید بگه چر پیاز داغ هم نکدی. خو دوستا، پیاز شی همی قدر سرخ شده بسه. دیگه ما همی زردچوبه شی ره انداز کنم، سرخ کنم. قدر ضرورت نمک دوست کنم، سبزی ره سرخ کنم. دوستا، سبزی ره قدر میده قیله نکنین، امو شونه د قد آش پیدا باشد. ما اینی رقم قیله کدم، قدر میده نکدم. خو دوستا، مرغ ره، امو سینه مرغ که گرفته دم، جوش دیده دم، اینی رقم ریشه ریشه کدم، ایشتم آماده. خو دوستای عزیز، ای سبزی هم سرخ شده قد روغن و نمک و زردچوبه. دیگه ما تمام چیز شی انداز کنیم. لوبیا و نخود ما قدر آو داشت، دیگه ما قد همه چیز شی انداختم. عدس شی هم امو رقم. سینه مرغ که گرفته دم. دیگه یک کم فلفل سیاه، مرچ سیاه. دوستا، شمو مرچ اگر دوست دارین بیشتر انداز کین، کم هم نه، تیز باید نسم خوشمزه تر میه. ما به خاطر که باقر حساسیت داره، خورده نمی‌تونه، دیگه نمی‌تونم که انداز کنم. دیگه دوستا، اینالی انمی چای جوش ره پور از آو جوش کدم، اینه انمی ره هم انداز منم حال فعلا. دیگه هر قدر که لازم شنه کم کم انداز بلده. دیگه او ره بیشتر خودون شمو فامین دیگه که چقدر اندازه شی، چقدر شونه شل دوست دارین، سفت دوست دارین، خودون شمو فامین دیگه که ده چیز اندازه انداز کنین. فعلا از نسبت زیادتر انداختم. اینالی یک لحظه امی رقم جوش بخوره، بعد ما رشته شی اندازیم. دوستا، ناگفته نمنه که ما زیاد جور کدم، هم بلده پشاونی هم بلده سرشام، دیگه اخس بلده همسایه خو هم رینم. خو دوستا، ما ای ره حالی میلوم که امینجی جوش بخوره یگان 10 دقیقه. دیگه همه چیز شی پخته شده، تمام چیز شی، فقط یک لحظه قد سبزی خو امی رقم جوش بخوره، بعد شی ما رشته شی اندازم. کم تیت شد ایسو. دیگه بعد رشته شی اندازم. حال فعلا امیت میلوم که جوش بخوره. دیگه این اوگینی شی اوش منین، اینی رقم اوگی، امی رقم شوله. دیگه رشته که انداز کنم چیز میشه، خوب برابر میشه. یک کمک رشته، یک بسته رشته، دیگه یک کم آرد ره، یک دو قاشق آرد خشک اونم ده بله شی اندازم. سم نشون میدیم دوستا. میده شی خوبه دیگه. اشتو یک لحظه جوش بخوره، از او به بعد ما ایر بگم انداز کنم. دوستا، اینی قدر آرد خشک گرفتم، اندازه دو سه قاشق ماسخوری آرد خشک گرفتم. میرم قد آو یخ همی رقم تر کنم، آو کنم بیلم. دوستا، ایر خوب هم زدم، اینالی یعنی قلمبه قلمبه هم نشده، خوب آو کدم. از اون به بعد توخ مونم همه‌ش لازم موشه یا کم شی، مثلا ده وقت مثلا معلوم موشه. حالا فعلا اشتو اونجا جوش بخوره، مایه ره آماده کدم اشتو. اشتو که جوش بخوره. خو دوستا، یگان 10 دقیقه شده دیگه، همی رقم جوش خورده، خوب پخته شده، تمام چیز شی. دیگه اینی رشته شه بچیم انداز کنم دیگه. ره دیگه، اینال ما رشته شه انداز نم، همی 10 دقیقه جوش خورده صحیحه. دوستا، رشته شه همیتو شخ شخ پرتاو کین، یک وقت قروت بغول نشنه، به قول خودونیم قلمبه قلمبه نشنه. دوستا، یک 15 دقیقه دیگر همی رقم قد امزی رشته شی، قد امزی آرد که انداختم جوش میدیم دیگه. دوستا، فعلا همی رقم معلوم موشه ای شاید بسیار سخت شنه. ما آو جوش درم، بسیار آو جوش بسیار بلش اندازنم دیگه. همیتر یک 15 دقیقه، 20 دقیقه همی رقم میلم که جوش بخوره. از او به بعد یک 5 دقیقه دیگر میلم که دم بکشه دیگه. تا او قیتار بخیر دیگه وقت افطار موشه، نزدیک آذان شده دیگه، تقریبا نیم ساعت منده تا آذان. دوستا، مجید درمود، خوب نزدیکه. وقت آذان شده دیگه. خو دوستا، آذان گفته که ما قد یک دنه خرما افطار کده دیگه. یعنی رشته، چیز، آش هم اینمی رقم شده، سختی شی اینمی رقم خوبه دیگه. اوی شی تعلق ده دل خودون شیم، اگر سخت‌تر دوست داشتین سخت‌تر جور کین، اگر شل دوست داشتین شل جور کین. ما اینمی رقم دوست دارم دیگه، اینمی رقم خوب جا افتیده دیگه. 5 دقیقه دیگر میلم کمک دم بکشه دیگه، می‌کشم ده کاسه دیگه. ره دوستای عزیز. خو دوستای عزیز، دیگه اینمی آماده خوردو شده دیگه، آماده دیگه، هیچ کار نیاز نداره دیگه. ما قصد بگیرم بلده همسایه خو ره کنم، از او بعد بلده خودون ده کاسه بکشم. خو دوستا، بس او همسایه از ما که است دو نفر بیچارگو، اینمی بس شه دیگه. بلده یک چشت شی، یعنی شک دو چشت بلده خودون موشنه دیگه. بچه هم قدر دوست داره دیگه. دوستای عزیز، اگر شمو میین خو باین قد از مو امیر یک جای بخوری، دور همی مزه میدیه. دوستای عزیز، نان از مو آماده شده. ما آمده سر سفره دعا کدیم بلده دوستا، افطار خو ره کم گاتر کده دی. خلاصه قد خرما یک افطار کدی، از او به بعد ما رفتم نان سر سفره آوردم دیگه. دوستای عزیز، در هر جای که هستین خوش خوشحال باشین، دل شیم شاد باشد، نماز روزه های شیم قبول باشد انشالله. هر کس که مریض داره خدا مریضایش شفا بدیه، هر کس که مشکل داره خدا مشکل شی ره حل کنه. اره الهی آمین. دیگه دوستا، بفرمایید قد از مو نان بخوری. دوستا، یک افطار که قد خرما کردم، از او بعد مزه شی سی کدم، خیلی خوشمزه آمده. حتما جور کین بلده خو. خیلی خوشمزه میده. دیگه ما مرغ را که جوش دادم دوستا، آوش رم دوری ننداختم، آو ازور هم سر ازی اضافه کردم، آو مرغ را. دیگه آقای غلامی، خود تو بلده خو بریز، چی رقم دوست داری، پیاز داغش دوست داری یا نه؟ نه. پیاز داغش دوست ندارم. هر رقم که دوست داری، اگر تو ماست و کشکش دوست داری، امزونجش بگر. ما او رقم دوست ندارم، بچه‌ام خدا خور بخوره یا نخوره. ما بلده بچه خو می‌گیرم. یاسمین، تو دوست داری قد ماست؟ تو قد ماست دوست داری؟ خب، کاسه یگانه رو بیدی. ماما. کیارش مامان یک سلام کنی بلده دوستا. سلام. بلند بگی، بگی سلام دوستا. سلام دوستا. خوبین، سلامتین؟ خوبین، سلامتین؟ بگی جان شم خوبه. یاسمین، تو قد ماست دوست داری؟ دوستای عزیز، بفرمایید، باین قد از مو آش نوش جان کنید. جان. پیاز داغش دوست داری؟ نه. خب باش، باش. جان. خب تو بیخ از ما میشی؟ بیا بیخ از ما میشی. وی مامان چی کشته. بشین. بیشی خوب، درست بیشی خوب باشه. آفرین. باش، چشم. رشته‌ش دو میده می‌کردم خوب بود، سه میده کن بیله. نه، امو یگانه همش باش. نه، سه میده می‌کردم خوب بود، ایر دو میده کردم بیله، ما اشتباهی می‌گیم. نه، وی بچه، نه، نه، اور نه، قدیس نه دیگه، نه. نه. سرد شده یعنی. سرد شده، سرد شده. دوست پیاز داغش دوست نداری، نه؟ نه. ماما. یک کمال چیکار پیاز داغ بگیره بلوزو. ماما. چرا تو شد؟ نه بچه. آره، دیدی. قاشق کم آوردم؟ نه. نه، تو قد ازو نه، نه، نمخوره، نمخوره. نه، نمخورم. نمخوره، قد ماست ما مینخشم. دیگه خیر. خب دوستای عزیز، تشکر از اینکه تا ای وقت قد از مو بودین. دوستای عزیز، ما رو حمایت کین، ما در حمایت از شما نیاز دارم. تشکر از تک تک شیم. خدا شما رو وقت خوش کنه، در هر جای که هستین همیتو خوش خوشحال باشین. دیگه دوستای عزیز، شما رو تا ویدیوی بعد در خدای پاک میسپارم. موفق و پیروز باشین. تشکر دوستای عزیز، سلامت باشین، ممنون. خب یاسمین، آبی توم خداحافظی کن. خداحافظ دوستا. توم باشه خداحافظی کن. خداحافظ. دوستا خداحافظ. دوستا خداحافظ. دیگه باین خانه از مو آش بخوری. باین خانه از مو آش بخوری. دیگه.